بسم الله الرحمٰن الرحيم سرابڙي داستان ٻيو پسي ڏونگر ڏاهه جم هلڻ ۾ هيڻي وهين لانچي لڪ لطيف چئي پٺيء ڪيچين ڪاهه پڇي پور جي سسئي بلوچاڻي باهه ان وڙائتي ور جي آسر هڏ م لاهه جو اکينيون اوڏو آهه سو پرين پراهون م چئه. مشورو ٿو ڏئي سسئيء کي ته پسي ڏونگر ڏاهه، اي گولي، ڏونگر، جبل، ڏسي، جم هلڻ ۾ هيڻي وئين، هلڻ ۾ سستي نه ڪجئين. لانچي لڪ لطيف چئي، پٺيء ڪيچن ڪاهه. لطيف سائين ٿو هن کي مشورو ڏئي ته پنهنجو سندرو ٻڌي پٺي ڪيچن جي پٺيان هل پڇي پور جي سسئي بلوچاڻي باهه، اي سسئي تون ان جو بلوچن جو ٻروچن جو ڏس پار پڇي پنهنجي اها جيڪا ٻروچ جي عشق جي جيڪا باهه اٿئي ان کي سمجهي ۽ تون هل ان وڙاء تي ور جي آسر هڏ ملاء، اهو تنهنجو مڙس جيڪو آهي سو وڏن خوبين وارو آهي، ان جو آسرو هرگز نه لاهجئين، جو اکينون اوڏو آهي سو پرين پراهون م چئه، جيڪو تنهنجي اکين کي ويجهو آهي، انهي محبوب کي پراهون پري نه چئه ته اهو پري آهي. هتان کڻي هت جن رکيو سي رسيون، ساجن سونهن سرت وکائين ويجهو گهڻو. هتان کڻي هت جن رکيو سي رسيون. هي پنهنجي نظرگاهه ڦيرائي يا دل دنيا کان کڻي آخرت ڏانهن جن رکي سي رسيون اهي پنهنجي منزل کي پهتيون. ساجن سونهن سرت محبوب سونهن حسن يا سونهن ڄاڻپ سرت عقل وک کان ئي ويجهو گهڻو. اي وک کان به توکي ويجها انهي ماڻهو کي وک کان به ويجهو آهن. جيڪس ياد ڪياس، ور وڃي وڻڪار ۾، جلد جري جي پنڌ ۾، اديون اڄ ٿياس، وڃي ڪيچ پڃياس، ٻاروچاڻيء ٻاجهه سين. جيڪس ياد ڪياس، ور وڃي وڻڪار ۾، سسئي ٿي چئي ته آئون تڪڙي ٿي پئي آهيان ته هو شايد مون کي محبوب وڻڪار ۾ ياد ڪيو آهي، جلد جري ٿي پنڌ ۾ اديون اڄ ٿياس، آئون پنڌ ۾ اديون اڄ ڏاڍي تڪڙي ٿي پئي آهيان، وڃي ڪيچ پڃياس، ٻاروچاڻيء ٻاجهه سين، آئون پنهنجي ڪيچ ۾ پهتيس، پنهنجي ٻاروچن جي مهربانيء سان. واقف نه وڻڪار جي، اڳ نه ڏيهه ڏٺوم، ڏونگر ڏوراپن سين، ڪاتيء ريء ڪٺوم، جيلان محب مٺوم، ڇلون ڪريان تي ڇپرين. واقف نه وڻڪار جي، هيء وڻڪار، وڻڪار علائقو آهي، چئي ٿو انهيء کان واقف ڪانهي، اڳ نه ڏيهه ڏٺوم، اڳي ڪڏهن اهو ملڪ مون ڏٺو ئي ڪونه هو. ڏونگر ڏوراپن سين، ڪاتيء ريء ڪٺوم، يعني جبل به جيڪو آهي سو تهنن ۽ مهڻن سان مون کي بنا ڪاتيء جي جهڙو ڪهي ڇڏيو. جيلان محب مٺوم، ڇلون ڪريان تي ڇپرين، جيئن ته مون کي محبوب تمام پيارو آهي، انهيء ڪري آئون جبل ۾ ڊوڙون پئي پايان. واقف نه وڻڪار جي، پاڻي کنيم نه پاء، جبل جلدايون ڪري، تک ڏيکاري تاء، لڳي لڪ لطيف چئي، معذورن مٿان، اتي آڏو آء، جت هونديس هوت هيڪلي. واقف نه وڻڪار جي، هن وڻڪار جي واقف ڪانهي، پاڻي کنيم نه پاء، پاڻ سان گڏ مون پاڻيء جو پاء به ڪونه کنيو، جبل جلدايون ڪري، جبل سختيون پيو ڪري، تک ڏيکاري تاء، گرميء جي تپش ۽ تاء تمام گهڻو آهي. لڳي لک لطيف چئي، معذورن مٿان، هنن هيڻن ڪمزورن جي مٿان، لطيف سائين چئي پيو ته لڪون پيون لڳن، ڪوسا واهه پيا لڳن، اتي آڏو آء، جتي هونديس هوت هيڪلي، اي هوت، جتي آئون اڪيلي هونديس، تون اتي اچي منهنجي مدد ڪر. واقف نه وڻڪار جي، نه مون ساڻ سمر، سفر جو سيد چئي، ڏاڍو سجهي ڏر، جانب ڌاران جيڏيون، ڀروسو نه ڀر، ولهيء ڪري ور، رسج رهبر راهه ۾. واقف نه وڻڪار جي، نه مون ساڻ سمر، نه ڪو نه وڻڪار جيء واقف آهي، نه ڪو مون سان ڪو سفر جو سامان آهي. سفر جو سيد چئي، ڏاڍو سجهي ڏر، سيد ٿو چئي ته هن سفر جو جي سختي تمام گهڻي پئي ٻڌجي. جانب ڌاران جيڏيون، ڀروسو نه ڀر، اي سرتيون، محبوب کان سواء مون کي نه ڪو ڪو آڌار، نه ڪو مددگار منهنجو، ولهيء ڪري ور، رسج رهبر راهه ۾، اي منهنجا رهنما، تون هن ولهيء لاوارث سان ڪري مهرباني ڪري هن کي رستي ۾ اچي پهچ، ان جي مدد ڪر. واقف نه وڻڪار جي، اڳيان سفر سٽاڻو، آڏا لڪ لطيف چئي، جبل جوراڻو، پهرو ات پاڻو، سولو ڪج ساٿ جو. واقف هن وڻڪار جي، اڳيان سفر سٽاڻو. هن وڻڪار جي هيء واقف به ڪانهي ۽ اڳيان سفر جيڪو آهي سو تمام خطرناڪ مشڪل آهي. آڏا لڪ لطيف چئي، جبل جوراڻو. لطيف سائين ٿو چئي ته اڳيان لڪ ۽ جبل جيڪو آهي سو تمام زوراور معنيٰ سخت آهي. پهرو ات پاڻو ڪج سولو پهرو ات پاڻو سولو ڪج ساٿ جو. ته چئي ٿي جو جيڪو پهرين منزل جيڪا آهي سا هي جيڪو ساٿ هن جو قافلو جيڪو ويو آهي پنهون وارن جو انهن جي لاء دعا پئي گهرجي انهن کي آسان ڪجئين. واقف نه وڻڪار جي، باري پڇي بر، ور وسيلا سپرين، ٿڪيس ڏوري ٿر. لهج لال لطيف چئي، ڪانڌ موئي جي ڪر، ولهي ڪري ور، مڇڻ مارڳ ڇڏيين. واقف نه وڻڪار جي، باري پڇي بر، هيء وڻڪار جي واقف ئي ڪانهي ۽ بار، باري جيڪو آهي، اهو بر جيڪو آهي سو تمام ڀيانڪ آهي، جيڪو پڇي ٿو، معنيٰ تڪليف ٿو ڏئي. ور وسيلا سپرين، ٿڪيس ڏوري ٿر، اي منهنجا سپرين، اي منهنجا وسيلا، منهنجي مدد ڪر، آئون هي ٿر ۾ هلي هلي ٿڪجي پئي آهيان. لهج لال لطيف چئي، ڪانڌ موئي جي ڪر. لال لطيف ٿو چئي ته اي لال، اي پنهون يا پنهونء جا جيڪي ٻيا عزيز آهن، يا ڪانڌ مڙس موئي جي ڪر، هن معذور جي ڪا خبر ڪر، ان جي ڪا مدد ڪر. ولهي ڪري ور مڇڻ مارڳ ڇڏين، اي مڙس هن کي لاوارث ڪري متان هن رستي ۾ ڇڏي ڏين. واقف جي وڻڪار جا، واء تڻي جي سڏ، نيئي نماڻي نيجهرو، اوٺين پاسي اڏ، ساٿين سين سيد چئي، لڏو لڏي گڏ، سک ڀنڀور جا ڇڏ ته ڪاهي رسين ڪيچ کي. واقف جي وڻڪار جا، واء تڻي جي سڏ، هن کي مشورو ٿو ڏي ته جيڪي وڻڪار جا واقف آهن، انهن جي سڏ تي وڃ، انهن کان مدد وٺ. نيئي نماڻي نجهرو، اوٺين پاسي اڏ. اي نماڻي، توکي گهرجي ته اهو پنهنجو جهوپڙو، اهي جيڪي اوٺي آهن، انهن جي ڀر ۾ وڃي اڏ. ساٿين سين سيد چئي، لڏو لڏي گڏ. سيد ٿو چئي ته اهي جيڪي ساٿي آهن، انهن سان تون پنهنجو لڏ کي وڃي انهن سان گڏ. سک ڀنڀور جا ڇڏ ته ڪاهي رسين ڪيچ کي. اي ڀنڀور جون آسائشون ڇڏ ته وڃي هوند ڪيچ ۾ رسين. ويچاريء وڻڪار اڳ نه ڏٺو ڪڏهن، مهر نه هئي ماڻهوء، هو سڀ هندوڪار، جت ڪيائين يار، سورن ڪارڻ سرتيون. ويچاريء وڻڪار اڳ نه ڏٺو ڪڏهن، هن ويچاريء ڪڏهن هن وڻڪار جو علائقو ڏٺو ئي ڪونه هو. مهر نه هئي ماڻهوء، هو سڀ هندوڪار، هي ماڻهن ۾ ڪا مهر ڪا رحم ته هو ئي ڪونه، سڀ هندوڪار هو، انڌير هو، جت ڪيائين يار، سورن ڪارڻ سرتيون. هن اهي سرتيون سورن جي لائي جيڪو آهي سو انهي جت سان هن ياري رکي. وڏا وڻ وڻڪار جا جتي جهائو جهمر جهر، ڪوسا تپن ڪڪرا، ٻي ڌم ڌم تپي ڌر، ويچاري ڏي ور، پير نه لهي پرينء جو. وڏا وڻ وڻڪار جا، ان جا وڻڪار جا وڻ تمام وڏا آهن، جتي جهائو جهمر جهر، جتي لئي، بيد ۽ ٻيو جهر معنيٰ خوشبودار وڻ آهي، اهي وڻن جا به نالا آهن، اهي جبلن جا به نالا آهن. ڪوسا تپن ڪڪرا، ٻي ڌم ڌم تپي ڌر. اهي پٿر جيڪي آهن سي تمام ڪوسا تپي ڪوسا ٿي ويا آهن. ٻي ڌم ڌم تپي ڌر. ڌرتي جيڪا آهي سا به تپ تپي وئي آهي. ويچاري ڏي ور، پير نه لهي پرينء جي. هيء ويچاري ڦيرا پئي ڏئي پر محبوب جو پير گس هن کي هٿ ئي نٿو اچي. وڏا وڻ وڻڪار جا، جتي نانگ سجن نيلا، اتي عبداللطيف چئي، ڪيا هيڪلن حيلا، جتي ڪڙم نه قبيلا، تت رسج رهبر راهه ۾. وڏا وڻ وڻڪار جا، جتي نانگ سجن نيلا، اي وڻڪار جا وڏا وڻ ۽ جتي نانگ سجن نيلا، ڪارا نانگ خطرناڪ، اتي عبداللطيف چئي، ڪيا هيڪلن حيلا، اتي شاهه صاحب ٿو چئي ته اي اڪيلن جيڪي آهن سي حيلا ڪيا، وس ڪيا، ڪوششون ڪيون، جتي ڪڙم نه قبيلا، تتي رسج رهبر راهه ۾، جتي ڪو مٽ مائٽ نه هجي، اتي رهبر تون راهه ۾ رسين، تون مددگار ٿجئين. وڏا وڻ وڻڪار جا، جتي مينهن پون ماڪون، سڄن ٿيون سيد چئي، هاڙهي جون هاڪون، جتي اينديون اوطاقون، اتي ٻاتاڙن ٻيلي ٿئين. وڏا وڻ وڻڪار جا، جتي مينهن پون ماڪون، اهي وڻڪار جا وڏا وڻ، جتي مينهن ۽ ماڪون ٿيون پون، ڍنگهري جي وسي، سڄن ٿيون سيد چئه هاڙهي جون هاڪون، شاهه صاحب ٿو چئي ته اتي هاڙهي جبل جون خوفناڪ جيڪي ڌڌڪا ٻڌجن پيا، جتي اينديون اوطاقون، ات ٻاتاڙن ٻيلي ٿئين، جيڪي اهي اڻ ڏٺل ماڳ آهن، اتي هنن پريشانن جي مددگار ٿجئين. وڏا وڻ وڻڪار جا، جتي چتون ۽ چيها، منظر دور، من تنها، ڪن ٻوليون ٻاٻيها، ساٿي سنيها، ويلو ڪن نه وچ ۾. وڏا وڻ وڻڪار جا، جتي چتون ۽ چيها، اي وڻ.